أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورتل القرآن ترتيلا صدق الله العظيم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ درس تجوید و قرات کے نئے سبق کے ساتھ فقیر محمد مسعودی آپ کی خدمت میں حاضر ہے۔ تو آج کے نئے سبق میں جمال القرآن جو ہم آج کل پڑھ رہے ہیں، اس کے مدات کی اقسام کا ذکر کر رہے تھے گزشتہ سبق میں۔ آج بھی انشاءاللہ مدات ہی کو پڑھیں گے، لیکن اس سے پہلے ہم قرآن پاک کی تلاوت کریں گے۔ ہمارے صوفی محمد ریاض صاحب انگلینڈ سے، وہ اس وقت ہمارے ساتھ ہیں، تو ہم سب سے پہلے ان سے سنیں گے۔ تو آئیے سورہ بقرہ کی آیت نمبر 273 سے آگے۔ ہاں جی صوفی صاحب پڑھیے۔ جی قبلہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیۃ فلهم اجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون، الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس، ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا وأحل الله البيع وحرم الربا، فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون، يمحق الله الربا ويربي الصدقات والله لا يحب كل كفار أثيم، إن الذين آمنوا وعملوا الصالحات وأقاموا الصلاة وآتوا الزكاة لهم وأقاموا الصلاة وآتوا الزكاة وأقاموا الصلاة وآتوا الزكاة لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون، يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا إن كنتم مؤمنين، فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله ورسوله وإن تبتم فلكم رؤوس أموالكم لا تظلمون ولا تظلمون، وَإِن كَانَ ذُو عُسْرَةٍ فَنَظِرَةٌ إِلَى مَيْسَرَةٍ
وأن تصدقوا خير لكم إن كنتم تعلمون واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية. عبد المنان आप पढ़िए यहाँ से इस तरह. الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية. जी أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ये जरा सुनिए ना मुझे. الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم. इस रफ्तार से पढ़िए. الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس، ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا وأحل الله البيع وحرم الربا. فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون. يمحق الله الربا ويربي الصدقات والله لا يحب كل كفار أثيم. إن الذين آمنوا وعملوا الصالحات وأقاموا الصلاة وآتوا الزكاة لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا إن كنتم مؤمنين، فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله ورسوله وإن تبتم فلكم رؤوس أموالكم لا تظلمون ولا تظلمون. وإن كان ذو عسرة فنظرة إلى ميسرة وأن تصدقوا خير لكم إن كنتم تعلمون.
واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون. फिर सुनिए एक दफा وإن كان ذو عسرة فنظرة إلى ميسرة وأن تصدقوا خير لكم إن كنتم تعلمون واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون. हाफिज उमर आप पढ़िए. الذين ينفقون. जी. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس. ये आपने रा पुर पढ़ दी है. फिर देखिए الذين يأكلون الربا री الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس. जी. الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس. ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا وأحل الله البيع وحرم الربا فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف. موعظة की वा जो है ये ठहरिए موعظة की वा बारीक हो गई है. फिर पढ़िए فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف. فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون. يمحق الله الربا ويربي الصدقات والله يمحق الله الربا ويربي. रिबा की रा बारीक है व युर्बी सदाकात की रा पुर है. फिर पढ़िए يمحق الله الربا ويربي الصدقات والله لا يحب كل كفار أثيم. إن الذين آمنوا وعملوا الصالحات وأقاموا الصلاة وآتوا الزكاة لهم أجرهم عند ربهم. फिर सुनिए गलत पढ़ गए हैं आप. गलत पढ़ गए हैं.
ان الذين آمنوا وعملوا الصالحات واقاموا الصلاة وآتوا الزكاة لهم جی إن الذين آمنوا وعملوا الصالحات وأقاموا الصلاة وآتوا الزكاة لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا إن كنتم مؤمنين فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله ورسوله وإن تبتم فلكم رؤوس أموالكم لا تظلمون ولا تظلمون وإن كان ذو عسرة فنظرة إلى ميسرة فناظرہ کی غا پر ہے وَإِن كَانَ ذُو عُسْرَةٍ فَنَظِرَةٌ إِلَى مَيْسَرَةٍ وَأَن تَصَدَّقُوا خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ وَإِن كَانَ ذُو عُسْرَةٍ فَنَظِرَةٌ إِلَى مَيْسَرَةٍ وَأَن تَصَدَّقُوا خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون. آئیے اب ہم کتاب کی طرف چلتے ہیں. گزشتہ سبق میں ہم نے مد لازم حرفی مخفف، مد لازم کلمی مخفف اور مد لازم کلمی مثقل پڑھے تھے. قاعدہ نمبر 3 اور قاعدہ نمبر 4 یہ مدات کا بیان ہم پڑھ رہے تھے. لمعہ نمبر 11 لمعہ میں الف واو اور یا کے قاعدوں میں حروف مدات کے اندر ہم نے مد متصل سب سے پہلے یہ قاعدہ نمبر 1 اور یہ قاعدہ نمبر 2 میں ہم نے مد منفصل پڑھا تھا. قاعدہ نمبر 3 میں مد لازم کی 4 اقسام جن کے بعد سکون اصلی ہوتا ہے. قاعدہ نمبر 3 میں مد لازم کلمی مخفف اور قاعدہ نمبر 4 میں مد لازم کلمی مثقل تھی. تو اب ہم پڑھیں گے آج قاعدہ نمبر 5. قاعدہ نمبر 5 میں مد لازم حرفی مخفف اور آگے قاعدہ نمبر 6 میں یعنی 5 میں حرفی مثقل اور قاعدہ نمبر 6 میں غالباً ابھی آئے گا مد لازم حرفی مخفف پڑھیں گے. تو مد لازم سکون لازمی کی وجہ سے اس کو لازم کہا جاتا ہے. مد لازم کو جو سبب مد ہیں آپ یہ سمجھ چکے ہیں کہ حروف مدہ 3 ہیں. حروف مدہ 3 ہیں الف واو یا. الف کہوں کتنے ہیں حروف مدہ عبد المنا؟ حروف مدہ 3 ہیں الف واو یا. کب یہ مدہ ہوتے ہیں؟ الف ما قبل مفتوح. ہاں الف خالی ما قبل مفتوح. الف ساکن ما قبل مفتوح، واو ساکن ما قبل مضموم اور یا ساکن ما قبل مکسور.
تو ان کی مقدار کتنی ہوتی ہے لمبائی؟ ایک الف. ایک الف کے بعد کتنی ہوتی ہے؟ ایک الف. یعنی ان کی یہ اصلی مد ہے. اور بعض اوقات بلکہ ان کے بعد کچھ اسباب پیدا ہو جاتے ہیں تو پھر یہ ایک الف سے بڑھ بھی جاتی ہے. اصلی کے بعد یہ اس کی اور قسمیں بن جاتی ہیں جن کو مدات فرعی کہتے ہیں. تو حرف مدہ الف واو یا کے بعد حمزہ یا سکون آ جائیں تو پھر یہ مد اصلی کی مقدار بڑھ کر کبھی 3 الف 2.5 الف ہو جاتی ہے جس کو توسط کہتے ہیں، اور کبھی 4 سے 5 الف ہو جاتی ہے جس کو طول کہتے ہیں. اور وہ اسباب مد 2 ہیں، حمزہ اور سکون. پھر حمزہ کی بھی 2 شکلیں ہیں، کبھی تو وہ حرف مد اور حمزہ ایک ہی لفظ میں ہوتے ہیں. جب ایک ہی لفظ میں ہوں گے تو اسے مد متصل یعنی سبب مد کے ساتھ ملا ہوا ہے مد متصل کہتے ہیں. اور کبھی ایسا ہوتا ہے کہ حرف مد پہلے لفظ میں ہوتا ہے اور سبب مد حمزہ اگلے لفظ کے شروع میں ہوتا ہے، اسے مد منفصل یعنی سبب مد فاصلے پر ہے. سبب مد منفصل کہتے ہیں حمزہ اگر دوسرے لفظ میں ہو. اگر حرف مد کے بعد سکون کی پھر 2 قسمیں ہیں، سکون بشکل جزم، سکون بشکل شد. اگر سکون بشکل جزم ہو تو مد کا نام بن جاتا ہے مد لازم مخفف، اور اگر شد ہو حرف مد کے بعد تو مد لازم مثقل. اور اگر وہ حروف مقطعات میں واقع ہو تو مد لازم حرفی، اور اگر کلمات میں ہو تو مد لازم کلمی. اگر ابھی ہم نے گزشتہ سبق میں مد لازم کلمی مخفف، مد لازم کلمی مثقل، ہمارے ہاں قرات کے میدان میں اس ماحول میں کلمی کی بجائے کلمی لفظ بولتے ہیں مدارس کے اندر. تو کلمی اور کلمی یا سمجھ لیں کہ یہ لفظ جو ہے عام مستعمل ہے. آپ مد لازم کلمی بھی کہہ سکتے ہیں چونکہ کلمہ کے اندر واقع ہے، اور کلمی اس لیے کہ ایک معروف ہو چکا ہے یہ لفظ ہمارے مدارس تجوید کے مدارس میں. اساتذہ اور طلباء جو ہیں یہ کلمی کو کلمی ہی بولتی ہیں، چھوٹے کاف کے ساتھ ہے. تو آئیے اب ہم قاعدہ نمبر 5 پڑھیں گے. تو پڑھیے ذرا قاعدہ نمبر 5 عبد المنان آپ. قاعدہ نمبر 5، بعض صورتوں کے اول میں جو بعض حروف الگ الگ رہ جاتے ہیں جو سورہ بقرہ کے شروع میں ہے، جیسے الف لام میم، یعنی الف لام میم، ان کو حروف مقطعہ کہتے ہیں. ان میں ایک اس کے متعلق تو یہاں کوئی قاعدہ. سنیے میری بات. سورہ بقرہ کے شروع میں ہے الف لا، الف علیحدہ ہے، لام علیحدہ ہے، اور میم علیحدہ ہے. لام میں 3 حرف ہیں، لام الف میم. لام میم میں بھی 3 حرف ہیں، میم یا میم. آپ یہاں دیکھ رہے ہیں کہ لام میں 3 حرف ہیں، تو لام زبر الف لا اور میم آگے آ گیا لام، تو یہ سکون حرف مدہ کے بعد سکون پیدا ہو گیا نا. پھر میم کے اندر بھی میم یا میم، پھر میم کی یا کے بعد جو دوسری میم ہے وہ بھی سکون بن گیا ہے. تو ان دونوں کے اوپر لام کے اوپر بھی مد آئے گی 4 الف سے 4 سے 5 الف، اور میم کے اوپر بھی 4 سے 5 الف. اب لام کی میم ساکن ہے اور میم کی پہلی میم متحرک ہے، تو لام کی میم کا میم کی میم میں ادغام ہوگا، تو اس کی وجہ سے یہ شد پیدا ہو گئی. اور جب شد پیدا ہو گئی تو آپ یہ پڑھ چکے ہیں کہ میم نون مشدد میں 1 الف کی مقدار میں غنہ بھی کیا جاتا ہے. اب یہ تلفظ اس طرح بنے گا الف لام
मीम। एक तो खुद आ गया ना अलिफ, अलिफ आ गया नहीं, वो कहते इसका तो कोई, वो तो अलिफ अलिफ ही पढ़ा जाएगा। अब आगे चलिए, इसके सिवा जो और हर्फ रह गए हैं वो दो तरह के हैं, जो मैंने अभी बात की है। पढ़िए अब्दुल मन्नान। नहीं, और इसके सिवा जो और हरफ रह गए हैं वो दो तरह के हैं। एक वो जिनमें 3 हरफ हैं, जैसे लाम मीम काफ जैसे नून, और अलहदा अलहदा, बेटा अलहदा अलहदा पढ़िए ना। जैसे लाम कितने हरफ हैं? 3, मीम 3, काफ 3, नून 3। आगे चलिए। और एक वो जिनमें 2 हरफ हैं, जैसे तो हा। मेरी बात तो सुनिए, जिनमें खैरिए, आप हरूफ तहज्जी पे आ जाए, हरूफ हिजा पर। बा, इसमें कितने हरफ हैं? 2। ता, सा, कितने हरफ हैं? 2 हरफ हैं सब, ठीक है ना। तो आप देखते हैं कि दुनिया में जितने हरूफ हिजा हैं, अल्फाबेट हैं, उनकी मिकदार 1 अलिफ होती है। मसलन ए बी सी डी इंग्लिश, उर्दू बे पे ते टे, अरबी बा ता था। तो जो 2 हरफ हैं उनकी मिकदार यही होती है, जैसे हम उर्दू में बोलते हैं बाबा, आजा, दादा, ये इनकी मिकदार है। लेकिन जब 3 हरफ आ जाए ना, जैसे देखिए अलिफ, आज इससे आगे चलिए, अलिफ का कोई कायदा नहीं, जैसे बताया है। बा ये मिकदार है, ता ये मिकदार है, सा। लेकिन जब जीम आएगा तो इसको आप लंबा करेंगे, जीम। क्यों लंबा हुआ है? कि इसके 3 हरफ हैं, इसमें मद्दे लाजम हो गई है। जी, ये या से पहले जीम के नीचे जेर है, या साकिन है, हरफ मद्दा बना। और जीम की मीम जो है वो सुकून असली है, तो यहां पर मद होगी जी। इसी तरह हा 2 हरफी है, खा 2 हरफी है, दाल दाल 3 हरफी मद बन गई। रा 2 हरफी, जा 2 हरफी, सीन इसी तरह, फा 2 हरफी और सीन आ गया, फासीन। या यासीन, सीन के ऊपर, यासीन में आप देखते हैं ना, सीन के ऊपर मद इसीलिए है कि 3 हरफी है। समझाइए बात की। अब पढ़िए, जैसे 2 हरफ हैं, अब पढ़िए इधर, एक वो हैं जिनमें 3 हरफ हैं, जैसे लाम मीम काफ और नून, और एक वो जिनमें 2 हरफ हैं, जैसे ता हा। पढ़िए आगे अब्दुल मन्ना। जिनमें 2 हरफ हैं इनके मुतालिक भी यहाँ कोई कायदा नहीं, और जिनमें 3 हरफ हैं इन पर मद होता है, इसको मद्दे लाजिम भी कहते हैं, और इसकी मिकदार भी 3 अलिफ है, और इस ऐसे मद को मद्दे हरफी कहते हैं। फिर इनमें से जो हरूफ मुक़त्ता के आखिर हर्फ पर पढ़ने के वक़्त तशदीद है, इनके मद को मद्दे हरफी मुस्तक़िल कहते हैं, जैसे अलिफ लाम मीम। में लाम को जब मीम के साथ पढ़ते हैं तो इसके आखिर में तशदीद पैदा होती है, और जिनमें तशदीद नहीं है इनके मद को मद्दे हरफी मुखफ़फ़ कहते हैं, जैसे अलिफ लाम मीम में मीम के आखिर में तशदीद नहीं है। समझाई ना बात की? तशदीद क्यों पैदा हुई है? लाम मीम, यहां पर 2 मद्दे हैं, एक लाम की और एक मीम में। लाम की जो मद है वो है मद्दे लाजिम हरफी मुसक्कल, और जो मीम की आखिर में मद है ना, मीम के दरमियान में, वो मद्दे लाजिम हरफी मुखफ़फ़। लाम की जो पहली थी वो थी मद्दे लाजिम हरफी मुसक्कल, वो मुसक्कल इसलिए थी कि शद आ गई थी, और मीम की मद इसलिए मुखफ़फ़ थी कि वहां पर जज्म है, और जज्म की वजह से वो सख्ती नहीं है, तखफीफ है उसमें।
تو یہ ذہن میں رکھیے جہاں پر حرف مدہ کے اندر شد ہوگی تو شد کی وجہ سے وہاں پر غنہ بھی آئے گا میم کے اوپر، جیسے الف لام میم، ٹھیک ہے نا؟ تو دوسری میم میں آپ نے دیکھا نا میم، وہاں غنہ نہیں ہے، لیکن لام کی میم کو جب ہم نے میم کی میم کے اندر ملایا ہے تو یہاں غنہ پیدا ہوا ہے۔ تو یہ ہم نے ابھی قاعدہ نمبر یہ پڑھا ہے، کیا قاعدہ ہے، کتنے نمبر؟ قاعدہ نمبر 5 پڑھا ہے غالباً۔ تو اسی کے اوپر آج ہمارا سبق جو ہے وہ اختتام پذیر ہوتا ہے انشاءاللہ۔ اس کے بعد نئے سبق کے آنے تک آپ سے اجازت چاہیں گے، ہمیں اجازت دیجیے انشاءاللہ۔